مڪاني چونڊون سڀاڻي ڪرائڻ جو حڪم، اسلام آباد هاء ڪورٽ چونڊون ملتوي ڪرڻ خلاف پي ٽي آء ۽ جماعت اسلامي جي درخواستن تي محفوظ ڪيل فيصلو ٻڌائي ڇڏيو. عدالت اليڪشن ڪميشن جو مڪاني چونڊون ملتوي ڪرڻ وارو نوٽيفڪيشن ڪالعدم قرار ڏيندي چيو ته شيڊول موجب 31 تاريخ تي مڪاني چونڊون ڪرايون وڃن. وفاقي حڪومت کي به اليڪشن ڪميشن سان مڪمل سهڪار ڪرڻ جي هدايت. عدالتي فيصلي بعد اليڪشن ڪميشن جو هنگامي اجلاس، چونڊن جي تياري ۽ هاء ڪورٽ جي فيصلي جو تفصيلي جائزو. پاڪستان کي للڪاريندڙن کي پوري طاقت سان جواب ڏنو ويندو، قومي مفادن تي ڪا به رهڙ اچڻ نه ڏينداسين ۽ نه ئي قومي سلامتي جي تصور کي نقصان پهچائڻ جي اجازت ڏني ويندي. وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ ٿيل قومي سلامتي ڪميٽي جي اجلاس جي پڌرائي جاري، ٽن ڪلاڪن تائين جاري رهندڙ اجلاس ۾ army chief general Asim Munir سميت سروسز چيف، وفاقي وزيرن ۽ ڳجهن ادارن جي سربراهن جي شرڪت، ملڪي معيشت ۽ امن و امان جو تفصيلي جائزو ورتو ويو. ڳجهن ادارن امن و امان جي صورتحال ۽ مملڪتي وزير حنا رباني کر افغانستان عبوري حڪومت سان رابطن بابت بريف ڪيو. اجلاس ۾ دهشتگردي خلاف شهيدن جي عظيم قربانين کي به ڀيٽا پيش. وزيراعظم چيو ته دهشتگردي خلاف بهادري ۽ ثابت قدمي سان اڳتي وڌنداسين، ملڪ ۾ مشڪل سان حاصل ڪيل امن ڪنهن کي خراب ڪرڻ نه ڏنو ويندو. قانون واري وفاقي وزير سينيٽر اعظم نذير تارڙ ٽيڪنوڪريٽس حڪومت جي قيام کي غير آئيني قرار ڏئي ڇڏيو. اسلام آباد ۾ ميڊيا سان ڳالهائيندي اعظم نذير تارڙ چيو ته اسيمبليون ٽوڙڻ جي صورت ۾ 60 ڏينهن اندر اليڪشن ٿيڻ لازمي آهي، آئين ۾ ٽيڪنوڪريٽس حڪومت جي گنجائش ناهي، پيپلز پارٽي اڳواڻ رضا رباني به ڊگهي مدي لاء ٽيڪنوڪريٽس جي حڪومت جي مخالفت ڪندي چيو آهي ته نگران حڪومت ٽيڪنوڪريٽس حڪومت آئي ته مزاحمت ڪنداسين، آئين موجب اسيمبلي ٽٽڻ يا مدو پورو ٿيڻ تي نگران ڪابينا ٺهندي آهي. پي ٽي آء اڳواڻ فواد چوڌري الزام هنيو آهي ته اليڪشن ڪميشن عملي طور تي وفاقي حڪومت ۾ ضم ٿي چڪي آهي، پاڪستان ۾ رٿابندي تحت جمهوريت کي مڪمل طور تي ختم ڪيو پيو وڃي. ٽوئيٽر تي بيان جاري ڪندي فواد چوڌري چيو ته پهريان بنيادي حق معطل ڪيا ويا، هاڻي ادارن کي ختم ڪيو پيو وڃي، اليڪشن ڪميشن ۽ سندس ساٿي پاڪستاني عوام جا ولن آهن. وزيراعظم شهباز شريف سان پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري جي ملاقات، 9 جنوري تي جينيوا ۾ رٿيل ڪانفرنس بابت تفصيلي ڳالهيون، بلاول ڀٽو زرداري ڪانفرنس جي حوالي سان پاڪستان جي تيارين بابت بريفنگ ڏني، پرڏيهي وزير آمريڪي دوري بابت به وزيراعظم شهباز شريف کي آگاهه ڪيو. آزاد ڪشمير جي صدر بئريسٽر سلطان محمود جي به پرڏيهي آفيس ۾ بلاول ڀٽو زرداري سان ملاقات، گڏيل دلچسپي جي مامرن تي ڳالهيون. سنڌ حڪومت اينٽي ڪرپشن جي چيئرمين محمد نواز شيخ کي عهدي تان هٽائي ڇڏيو. 20 گريڊ جو officer Usman Ghani Siddiqui anti corruption جو چيئرمين مقرر، محمد نواز شيخ کي صوبائي اليڪشن اٿارٽي جو چيئرمين مقرر ڪيو ويو. قانون یہ کهتا هي ڪه جو. बच्चे हैं, अगर 7 साल से कम उम्र है तो उसको अपनी वालदा का रहने दिया जाए, क्योंकि अगर उसका वालिद भी जेल में हो, वालदा भी जेल में, तो बच्चा बेचारा कहाँ जाएगा? तो ये है कानून। और ये भी बता दूं कि इनमें से कोई भी शख्स जेल में हुकूमत की ईमा में नहीं है। ये जब भी कोई इलीगल इमिग्रेंट होता है तो उसको पुलिस या एफआईए या बाकी इदारे जो है, वो उनको गिरफ्तार करके लेके जाते हैं कोर्ट्स में। अदालतों के अहकाम पर ये लोग जो है, वो बच जाते हैं। सिंध का कोई भी ऐसा जेल नहीं है जिसकी तस्वीर हो। मुल्क पाकिस्तान में आज भी पूरी हमारे मुल्क की इंपॉर्टेंट कयादत जो है, अहम इजलास कर रही है कि मुल्क को किस तरह हम अपने ट्रैक पर लेकर आए और उसी जगह पर वो शख्स आज उसने तो ऐलान किया कि सारे मुल्क में एहतजाज करो, धरने करो। मतलब वो पागल शख्स है, वो बेवकूफ शख्स है। वो पाकिस्तान का कभी साथी नहीं था, पाकिस्तान के हमदर्द नहीं था, उसको पाकिस्तान के साथ कोई मोहब्बत नहीं है। सिंध सरकार कराची जे लांढी जेल में अफ़गान औरतूं ऐं ॿारड़ा क़ैद हुअण बाबति सोशल मीडिया ते ख़बरुनि जी तरदीद करे छॾी। सूबाई वज़ीर शर्जील इनाम मेमण चयो आहे त सिंध जे कंहिं बि जेल में अफ़गान ॿारड़ा क़ैद न आहिनि। गैर कानूनी तौर तरसियल माण्हुनि खे अदालती हुकुम ते जेल मोकिलियो वेंदो आहे। क़ैदी औरतुनि सां गॾु संदन ॿारड़नि खे जेल में रखण जो कानून मौजूद आहे। जेलुनि बाबति सलाहकार एजाज़ जखराणी ऐं ॿियनि सां गॾु कराची में प्रेस कॉन्फ्रेंस कंदे शर्जील मेमण चयो त सोशल मीडिया ते हलंदड़ तस्वीर सिंध जे कंहिं जेल जी बि नाहे। सिंध में गैर कानूनी तौर तरसियलनि खे वापसि मोकिलियो वेंदो। सिंध हाई कोर्ट सिंध हुकूमत खे मकानी चूंडुनि ताईं मुक़ररनि ऐं बदिलियुनि खां रोके छॾियो। चीफ सेक्रेटरी ऐं मकानी इदारनि वारे खाते जो सेक्रेटरी ज़ाती हैसियत में तलब। अदालत चयो आहे त 3 ॾींहंनि अंदरि जवाब न आयो त सख़्तु हुकुम जारी कंदासीं। इलेक्शन कमीशन जे वकील अदालत खे आगाही ॾिनी त सिंध हुकूमत मकानी चूंडुनि जे शेड्यूल जे ऐलान बावजूद मुक़ररियूं ऐं बदिलियूं कयूं। इलेक्शन कमीशन केतिरा ई ख़त लिखिया, पर अञा ताईं अमल न थी सघियो आहे। सिंध हुकूमत चूंड कानून जी भञकड़ियुनि में मसरूफ़ आहे। थर में कोयले मां 330 मेगावाट बिजली पैदा करण वारे मनसूबे जो इफ़्तिताह कयो वियो। मौसम जी ख़राबी सबबि वॾो वज़ीर मुराद अली शाह न पहुची सघियो। PPMNA Mahesh Malani मनसूबे जो इफ़्तिताह कयो। वॾे वज़ीर मुराद अली शाह बयान जारी कंदे चयो आहे त मनसूबे जे इफ़्तिताह सां थर कोल मां बिजली जी पैदावार 30,000 मेगावाट थी वई आहे। थर जे कोयले जे इस्तेमाल सां पाकिस्तान में तवानाई जो इनकलाब अची रहियो आहे। थर जे ज़ख़ीरनि मां 200 सालनि ताईं 1 लख मेगावाट बिजली पैदा करे सघिजे थी। एमक्यूएम के धड़ों की बात की, तो मैं इसमें ये बताता चलूँ, तब से मैंने इस मनसब पर अल्लाह ताला ने मुझे बिठाया है, मेरी ये कोशिश है कि मैं तमाम ही लोगों के दरमियान इत्तफाक पर मोहब्बत पैदा करूँ और ये जो लोग नाइत्तफाकियों की वजह से इस सूबे की, शहर की और मुल्क की तरक्की में रुकावट बन गए हैं, वो रुकावट दूर करें तो बिल्कुल ठीक है। इस पर कोशिश जारी है और इंशाअल्लाह अनकरीब सब लोग मिलजुल कर, तमाम स्टेक होल्डर्स, इस सूबे में, इस शहर में अपना काम करें। गवर्नर सिंध कामरान टिसोरी एमक्यूएम जे धड़नि खे गॾु करण लाइ पुरअज़म। सेवण में कलंदर लाल शहबाज जी दरगाह ते हाज़िरी बाद मीडिया सां ॻाल्हाईंदे गवर्नर कामरान टिसोरी चयो आहे त एमक्यूएम जे धड़नि में इत्तिफ़ाक़ पैदा करण जी कोशिश करे रहियो आहियां। जल्द एमक्यूएम हिकु थी वेंदी। हुकूमतूं ईंदियूं वेंदियूं आहिनि, नफ़रतूं ख़तम करे मुल्क ऐं सिंध जी ख़ुशहालीअ लाइ गॾिजी कमु करण जी ज़रूरत आहे। सक्खर हैदराबाद मोटरवे स्कैंडल केस में गिरफ़्तार 6 जवाबदारनि जी जुडिशल रिमांड में 5 ॾींहंनि जी वाध। सक्खर जी एंटी करप्शन अदालत एंटी करप्शन नौशेरो फेरोज़ पुलिस खां ईंदड़ ॿुधणीअ ते पको चालान पेश करण जो हुकुम ॾेई छॾियो। जांच ऑफिसर अदालत खे ॿुधायो त जवाबदारनि खां जांच हली रही आहे, उबूरी चालान पेश करे चुका आहियूं। جاچ مڪمل ڪري پڪو چالان جلد جمع ڪرايو ويندو. سنجهورو ويجهو بي دردي سان قتل ڪيل ديا ڀيل جي واقعي ۾ ڀوپو ملوث هجڻ جو شڪ، سانگهڙ پوليس قتل بابت تفصيل ٻڌائيندڙن لاء 5 لک رپيا انعام جو اعلان، S S P Bashir Ahmed Brohi جو چوڻ آهي ته ديا ڀيل جي قتل بابت جيڪو به تفصيل ٻڌائيندو ان کي 5 لک رپيا انعام ڏنو ويندو، ديا ڀيل جي قتل جا تفصيل ڏيندڙن جو نالو به راز ۾ رکيو ويندو، ٿي سگهي ٿو ته ديا جي قتل ۾ ڀوپا ملوث هجن، ان بابت جاچ ڪئي پئي وڃي، پوليس قتل جي شڪ ۾ مقتولا ديا جي ڀيڻ کي به گرفتار ڪري ورتو. خرم ايجنسي بارڊر تي دهشتگردن سان وڙهندي شهيد ٿيل پنو عاقل ۽ فيض گنج واسي فوجي جوانن جي فوجي اعزاز سان تدفين ڪئي وئي. فيض گنج واسي صوبيدار شجاع محمد شر جي جنازي نماز ۾ فوجي آفيسرز ۽ وڏي انگ ۾ علائقي واسين جي شرڪت، شهيد جو مڙهه فوجي اعزاز سان مٽي ماء حوالي ڪيو ويو. پنو عاقل واسي فوجي جوان حافظ عبدالرحمان جوڻيجو جي به اباڻي قبرستان ۾ فوجي اعزاز سان تدفين ڪئي وئي. Sindh high court Sukkur bench Ubauro جي شگر مل ۾ مبينا طور قتل ڪيل پورهيت جنيد ملڪ جو ڪيس داخل ڪرڻ وارو گهوٽڪي جي عدالت جو حڪم معطل ڪري ڇڏيو. ڌرين کي 23 جنوري تي پيش ٿيڻ جو حڪم، گهوٽڪي جي عدالت ڪيس مل جي مئنيجر مظهر حسين ملهي، عادل خان پٺاڻ، خالق عثمان پٺاڻ ۽ ٻه اڻڄاتل ماڻهن جي خلاف داخل ڪرڻ جو حڪم ڏنو هو. پورهيت نوجوان جنيد ملڪ جو 15 ڊسمبر تي نجي شگر ملز مان ڪيميڪل مليل پاڻي مان تشدد ٿيل لاش مليو هو. صالح پٽ ويجهو گهر جي ڇت ڪرڻ سبب گهر ڌڻي فوت، سندس گهر واري زخمي ٿي پئي. ڳوٺ ڪريم داد لنڊ ۾ ڇت ڪرڻ سبب غازي ڏنو لنڊ موقعي تي دٻجي فوت ٿي ويو، سندس گهر واري زخمي، اسپتال منتقل.